دند میݙے کھاتے لڳا ہوئے، تیکوں میں ڈھیلا۔ ہیں؟ او یار، توں میݙی روح ہئیں، میں تیݙا جسم ہاں یار، کٹھے ٹرسوں، اللہ دا بندہ، بجٹ نیڑے۔ اے تاں تیکوں جیڑھے ویلے ضرورت ہووے توں ایویں آہدی۔ جیلے تیݙی ضرورت پوری تھی ونڄے، بھلا میں ڈھانچہ بݨیا کھڑا ہوندا، روح تاں لاہور ٻیٹھی ہوندی ہے۔ دھکا لا، دھکا لا توں، دھکا لا توں۔ توں کوئی بیمار کھوتا نہیں، پراݨا جنریٹر آ، جیڑھا میں تیکوں دھکا لاواں۔ جی ہاں، جی ہاں۔ جلدی منہ کوں صحیح ݙے، سامݨے ڄل سامݨے، تعارف کروا میݙا۔ تیݙا تعارف کرواواں، توں اکھیں توں متھاج ہیں یا تیݙی زبان کائنی؟ اچھا، چلو۔ میں صوبہ پنجاب، میݙی ٹوٹل آبادی 6 توں 7 کروڑ۔ اے ہݨ اپݨی تعارف کروا۔ میں صوبہ سرائیکستان، میݙی آبادی 8 توں 9 کروڑ۔ میں صوبہ سرائیکستان، میݙی آبادی 6 توں 8 کروڑ، 8 کروڑ۔ چلو، نقصان آ، پچھے تے موڑ۔ اے ملتان ہے، نقصان نہیں، ایندے پچھوں قبرستان ہے۔ تیکوں کھڑے تلے پوریساں یا کتھے چوک اچ، قبر دی قبر، جمپ دا جمپ۔ اچھا، اے وت کیا متام ستری کھڑی نواں ہے، کیا لوگ کٹھے تھی ڳئے؟ اے اپݨے حق دی خاطر کٹھے کیتے سے اساں۔ اے جتی لوگ، غیور لوگ آئے کھڑن، اے اپݨے صوبے دی خاطر آئے کھڑن۔ اے کرایہ بھاڑا اے چیز نہ ݙیکھ۔ ہݨ جیڑھا نظام چلسی، او ٻیا چلسی۔ او لوگ ہݨ نی رہ ڳئے جنہیں کوں تساں استعمال کیتے، جنہیں دیاں ٻولیاں لائے وے، جنہیں دے مطلب اے استعمال کر کر تے ایویں ٹشو کر تے سٹیندا رہ ڳئی۔ کوئی پراݨا بوٹا۔ کیا کٹھے تھی کیتی کھڑی، کیا صوبہ صوبہ وا دھاڑ دھاڑ، کہیں صوبے دی توک پئے ڳئی یار۔ میکوں کجھ سمجھ نہیں آندی۔ ہݨ نال شروع تھی ڳئے، پہلے متام کہنا، ہݨ ݙو چار مہینے تھئے، ݙو چار سال تھی ڳئے، جھکے کٹھے چا کرے، نعرہ چا مرے، صوبے دا۔ کوئی صوبہ شوبہ کرے چل۔ تہاݙا عقل ہے ڳٹے اچ۔ توں اے ݙیکھ گھن، 1960 کنے سرائیکیں اعلان کیتا، اساں ہک علیحدہ، ساݙی ریاست علیحدہ، ساݙا صوبہ ہوݨا چاہیدا ہے۔ سرائیکستان۔ کتی سال تھی ڳئن؟ توں تاں آہدی چار پنج ݙیہاڑاں تھی ڳئن، چار پنج سال تھی ڳئن۔ اے تاں او لوگ ساݙے جنہیں کوں اساں ووٹ ݙتے، عزت ݙتی ہے، اپݨے گھر ٻلھائے، انہیں لوکیں اسمبلیاں اچ ونڄ تے، اتھاں کر ونڄ تے پیسے کیتے نے، مک چک کیتے نے، ساݙا حق ساکوں نہیں ݙتا۔ ووٹ گھنݨ کیتے شام ہے، سویرے، ݙوپہرے، او ساݙا در بھن سٹیندن۔ لیکن جیڑھے ویلے اساں ویندوں اپݨے صوبے دی خاطر، او پیسے کیتی کھڑے ہوندے ہن۔ منہ کوں صحیح ݙے، منہ کوں صحیح ݙے، ریڑھی دے اتے لاتھ ہوئی ڳنڈھیری نہیں صوبہ۔ جو جیسے ویلے ویسے مفت خورا چاہیدے ویسے پیا۔ اللہ دا بندہ، ݙو دہائی روپیہ چاہیدے۔ پارلیمنٹ وچ ونڄ، آئین دے مطابق توں صوبہ گھن۔ اے کیا دھاڑ دھاڑ کیتی کھڑی؟ ریڑھی تے ڳنڈھیری لاتی، مفت چاہیدے تبھی تے ویسے پیا۔ اے جیڑھے سیاستدان ہن، انہیں کوں تساں جنہیں کوں ووٹ ݙیندو، سب توں وݙی غلطی تے تہاݙی ہے۔ اوہے جیہے بندے کوں ووٹ ݙے تے تساں اڳوں کر کھڑیندو ساݙے۔ او جیڑھے آپ آ تے منسٹری گھن تے ول ویندن۔ اے صوبہ توں ݙو تہائی اکثریت گھن پارلیمنٹ اچ بل پیش کرا، پورا سینیٹ اچ بل پاس تھیسی۔ اے کیا وٹھی تے صوبہ ٹک ٹاکر سوشل میڈیا کٹھا کیتی، صوبہ گھن تے ویسے پیا توں، اے نہیں تھیندا۔ قطرے قطرے نال سمندر بݨدے۔ اوئے پراݨا مرگاڈ آ۔ جی ہاں۔ جیڑھے ویلے اے سمندر بݨ ڳیا، توں میݙی نظر اچ ہک قطرہ ہی۔ قطرہ سمجھدا پئی نا؟ توں اوہو قطرہ ہی۔ اچھا اے ݙسا، ساݙے جیڑھے ویلے دور ہووے، جیڑھے ویلے توں اوکھا ہووے، جیڑھے ویلے الیکشن ہووے، سرائیکی تیݙی روح ہوندن، توں ڈھانچہ ہوندی۔ جیڑھے ویلے بجٹ ٻلدے، ہوں ویلے تیݙی فوتگی تھی ویندی ہے، توں رل ویندی، توں غائب تھی ویندی۔ صاحب جی، ہیکوں چھوڑو، میکوں موٹر وے تے میٹرو بس چاہیدی، جلدی سے میکوں سائن کر ݙیو سر۔ اے خیبر پختونخوا، منہ کوں صحیح ݙے، بی ٹی آر بݨوائم تیݙے واسطے کافی ہے۔ سر جی، میݙی آبادی ودھدی ویندی، جلدی میکوں میٹرو بس تے ݙیو۔ ایں نامراد کوں تے جان چھڑواں، پہلے موبائل کڈھ توں۔ میں پریشان ہاں بھئی جنوبی خیبر پختونخوا ساݙا سرائیکیں دا حق ماری کھڑے، توں ہکو نال رلئی کھڑی۔ اوہو ہݨ آہدا کھڑے تیکوں فلانی شے ݙے، میٹرو ݙے، میٹرو ݙے۔ اے میݙے غریب لوک بیماری کنے مردے پن، ہسپتالیں دے وچ مردے پن۔ اچھا، اے جیڑھے قادر روڈ مشہور ہن میݙے علاقے دے وچ، توں او ڄل تے ݙیکھ، جیڑھی بے روزگاری ہے، میݙے نوجوان پی ایچ ڈی کر تے، گریجویشن کر تے سڑک تے چھولے چاول وچیندے کھڑن۔ تیݙے لوکل لوک 22 سکیل تے، 23 سکیل تے، 18، 19 سکیل دی بھرتی ہے۔ کیوں؟